فرحي خامنتا يزنقل حدش ነገር አብተሐስበሉ ወይ አብተገብረሉ ነፍስና እምቢታ ወይ አይፋል ዝብል ይዘስምዕ ምክንያቱ ሓንጎልና ካብቲ ዝለመዶ በዓቲ መውፃእ አይፈትወኒ ግደፈኒ ትዝለመድኩ ይሕሸኒ ዝብለና ሓድሽ ነገር አብትጀምረሉ ንዝተወሰነ ግዜ ሓንጎልና ቀጨውጨው ይዝብሎ ስለዚ ሓንጎልና ክንዕልሞ ይዘለና نحدش مهزو نحدش محبراوي نرو نحدش أقاوما نحدش بدهو نحدش وانينن علامان وزته حنقول كل جزء نحدش نجر مجمري أيقبلوني تحرق يجن إلا مدو بدحرق يدم ما معلته وخو جبره وتقبله وخو جبران خير أي شجراني سلازي ثاني مجمري ቀጨውጨው መባል መሰጋገሪት መሆና ክንረዳ ኣለና